پیدا کد دیگه. اینه یم مقصد احتیاط کنین، خود خوبار نکنین. خو دیگه این مشکلات ها داره دیگه، کم کم. انشالله حل میشه. حل میشه. خلاص. یعنی خدا دست خیرین درد ندیه که تا هنوز هم همراه از مو کمک کرده. آره. اینمیا بوده که اینی حال امی تو جور شده، اگر نه ای دست خالی جورید نمیشه. ای سیمنت رو توخ کو، یه مصرفای راه دور رو سی کو. باشه یا یک دنه خیشت بار نمی‌تونه، یک دنه خیشت خیلی سخته. معلوم نیه دیگه، او نظر ده انجینیر که کار انجینیر چی رقم. دواخانه هم شه ایمینه؟ یه دواخانه هم شه، اونو پنجره رو میشته، اونو انتظار خانه دواخانه. خب. آره. خب. چند خانه است در این ساحه؟ در این ساحه تیت پرگه تقریبا 200 خانه میشه در مجموع، بیش از 200 خانه. آره، وا قدر رفته. زیاد نفرا کوچ کده رفتن، نه؟ خو، خاک هم آورده تاک دین دیگه. لالا جان خاک آورده تاک ده که بخش غربیل و یک حساب کتاب دیگه شی که ده کار شنه باید حاضر باشه. آره. کار خاو نکنه. خو. ره که روز به او خشتا یک کم شی کار داد. لالا جان، آره. خلاصه پرده پرده هم نیه، اگه نه خو. خو، بخیر. مجبوریه. فقط امی که رینگ بستش نه، فعلا یک یعنی با امی دور منده کارش قد ازو دوره. تا اینه دور تمامه بخیر. آره. تا اینه دور دیگه اینمی ما فقط اینمی دور دیف منده که بلیزی کار کنم، تا اینه دور خلاصه. خب. گیل ره از کجا آوردین؟ خود چطور خوب گیل دره. گیل ده از بلو آورده. خیلی خوب گیل دره. رفته توخ کده متر دانه به دانه. آره دیگه، کلگی موتر چک کدیم، گیل خوب شه. انشالله که موفق باشین. اینه تا هنوز را کار خوب شده، خوب پیش رفته. آره. دکتر صاحب آید میا گو دفعه؟ آره، دکتر صاحب آمده اون روزم. بوگین که باید توخ که جای خود مشخص که مو بلدیشم خانه جور نی که شما راحت باشین. شما هیچ ما تقسیم نمی‌تونی، بر دولت تقسیم نه که کجا بیشیم. آره دیگه، اوش آره، خو مال دولت میشه دیگه. آره. هر دولتی که آمدن. آره. مربوط همزو میشه. آره، آره. آره. خا. اینجا مشکل رساندن مواد ساختمانیه که واقعا خیلی سخته. خیلی سخته. راه دوره. راه دوره. خیلی دور. هم خیلی گوشه، هم دوره. خیلی. خدا کنه راه هم که خراب. امی کار بخیر شیش نه، این دفعه یک چهاردولی زی کار شنه، حیاطه زی حاجی که باید انشالله. باید 100% یک احاطه شنه، به خاطر که ایمینه مگه خیلی برف می‌زنه، نه؟ خیلی برف گیره اینجا. این برفگیره اگه اولی زده نشنه، دیگه خیلی ایمینه سرد میشه. برف کوج هم داره. برف کوج داره. برف باد داره. برف باد داره. برف را میره جایی که تایی دیگه او مینر پر نه. ایرم همو تا جای انتخاب کده انجینیر، ما سیل نم برف باد بایه یک سره اینجی دیگه قد برابر ازی چی میشه؟ آره. برف میه. این پیشرو خزی بالخصوص. مو خو او زمان خیلی ریزه بودم که از اینجا رفته. آره. خالی یاد منده که ایمینه کامل برف پر می‌شده میتایی. نه؟ آره. خو دیگه کم کم چهار بازار اینجا که جور شنه، جای برف از اینجا گم میشه، نه؟ دیگه شهر بازار شنه، اگر نه انشالله مردم واز منه. آره. خو لالای دیگه چای دم منه. چای بخششم دم منه. چای وطنی سر کاره. چطور دایی منطقه کارگر گیر میا؟ والله در این زمان متاسفانه خیلی وقت کار مردمه، نه؟ آره. این سیرو یک خاصیتی داره که کشت و دروش همزمان می‌رسه. آره. یا لغاید کشت و درو بیخی گل گدواره دیگه. آو گرفته، بعضیا درو منوان متر. خا، خا. خب، به هر صورت لالای چای اشته؟ آره لالای. مندنش نی؟ جور باش. جامان خوبه، نام چیه؟ بخیر جان، جوره. عباس. عباس. آره. عباس قاسم، ها؟ آره. خب، امی عباس جان، خانه تو از کجایه؟ خانه ما سریو. سریو کجا؟ امی سیرو. سیرو، ها؟ آره. چیکه قاری؟ نه، قار نی. قار نی؟ نه. این چیز کار منی، اله قصه که خیر چای اونو آو جوش ندی گردیم قصه کنی. چیز کار منی؟ شاگردی. شاگردی نی؟ آره. خو، اینجی چند دیره کار نی؟ اینجی یگو 20 روز میشه. 20 روز، ها؟ آره. خیال ما موضوع خاطر کار کمک سنگینی در کار معلوم میشه. نه، اوتو نیه. آفرین قاسم لالا. ماش نرسیده شده. حتما، نه والا اموتره راست میگه. خب، کارگر هم زیاد اینجا در دسترس نیست، نه؟ پیشتر گفت که مشکلات چی هم هسته، مردم قید کار شه. باز این کار خلاص شد، سه مکتب برف می‌زنه، دیگه کار نمیشه. دیگه کار نیه. آره. بیکار. حاجی که دیگه اینی خوب شد، ده سیرو آمادی. آره، سر. سیرو آمادی. بخیر رسیدی. آره دیگه، فکر می‌کرد سیرو چه رقم یک جای باشه؟ تقریبا باور کنی همی قدر من اٹکل می‌کردم، حدس می‌زدم که همی رقم یک جای. اما دو دفعه که ده فکر طرف سرو می‌آمد. آره. چاره نداره، قیتا اینجی جنگ جدل بود دیگه. آره. رسوایی بود. خب، به هر صورت خدای مردم توفیق بده که یک بار دیگه همکار باشه، همگام باشه، این ساحه را حفظ کنه، کلی خو جور کنه، به دست چی می‌خوره دیگه. واقعا دیگه حاجی که در قیتای که در جاغوری نام سیرو رو میشنوید، البته سیرو در اونجا چی چیشی مثلا زیاد نام داره؟ یخیشی؟ سیرو را زیادتر همو سردیش. سردی. تو را که اونجا حرف شد، فقط بگی سیرو نیاجه چی جور کردین شما؟ از دیست یخی، ها؟ ها. این حال هم ده خود ده سیرو یاجه. سیرو نیاجه هم. ولی از این که آب و هوایش بهترین. ها. به دوستا برادرای صحبت نه که در زمستان واقعا اینجا خیلی مشکل، برف باد دره، سرده. حاجی صاحب، اگر تو را یک خانه زمی همینجی بیدیه، مایی خانه جور منی بلده خو؟ حالا چی است که میگه مو ده ای سن خانه جور نه. راه دور یکی، نه؟ واقعا سردی زین را آدم مثال نه غیر سال اینجی رقمه، نه؟ بله، بله. دیگه فصل تابستان از این خیلی کم. دیگه انشالله کمی کلینیک جور شنه و مردم هم به درد مردم بخوره. خدا شما را خیر بده. شما موفق باشین که ده ای ساحه هم دسترسی نین، برادر مردم را غم شما خورین، برادر جان عزیز. اگر یاد مشکلات بخش شما گیم میشه دیگه. خدا شما را توفیق بده، خدا مسافرین ده توفیق بده که در این قسمت ها همکاری کنه. خو این مردم بیچاره مظلوم چیز کار کنه. اگر توان انسان از هر جای باشه، قد مردم خود در منطقه همکاری نکنه، ولی به نظر جرم کنه. واقعا جور باشه حاجی صاحب. بازم تشکر از خود تو که زحمت کشیده همراه از ما آمادی که از این مردم شما یک احوال بگیرین، یک دیدن کنین که چی رقم جای و چی مشکلات هایی داره و از طریق شما بیتنی و او در دوستایی که واقعا شما می‌تونین سر از ما صدا کنین که بیشتر همکاری کنه در این راستا، خصوصا در سیرو، در این کلینیک انشالله که نیمه کاره نمنه. دیگه بازم یک دنیا تشکر شما. ما به این نظریم که برادرا اگر همکاری از اونا را تحویل بگیره، وایی که در خارج، وایی که در مسافر خیرین، اونا کلا وطن دوستن. ما خود من به این باوریم که اکثری از وا تشنه و گشنه از این ساحاتی که ببینه و رسیدگی کنه. ولی تنها چیزی که بر از اونا قابل ارزشه و تشویق میشه، صداقت، راستی، همو کار که در جای خود یا همو امکانات که در جای خود مصرف میشه دیگه. و انشالله الرحمن کمک از وا همزمان انشالله می‌رسه، خواد رسید. و مو بار دویم سری از این دوستا صدا نی به عنوان یک دلسوز، به عنوان یک وطن دوست، به عنوان یک مردم دوست که توان شی باشه کمتون کمک کنه همین مردم همو مشکلات های اولیش که از جمله همی کلینیک و مکتب هم هست. مکتب درا او از این بدتره. خب. مکتب شی خصوص خیلی وش خرابه. خصوص مکتب، چرا که او مکتب اگر کس مکتب نخوانه اونو کور و کر مونده. حاجی کای، ما در این فکریم که یک زمانی بوده جاغوری هم مثل سیرو، مثل از این مردم وری همین رقم پسمانده بوده، نه؟ و امروز الحمدلله به زحمت و تلاش یک تعداد جوانایی که واقعا زحمت کشید، رفت خارج، امجا بالاخره خود رسنده، مثل حاجی صاحب قادر و از اینا و امثال او زیاده نه؟ دیگه که از جاغوری اونا واقعا اینا اونونا امو رقم آدما بوده که جاغوری امروز آباد شده نه؟ بله، از نیای بخت از اونایه. بله، الحمدلله. دیگه یک دنه پل ره یک نفر جور نه، یال ده بند سنگجای لومو چقدر، حدوداً بیش از 10 لک دلار مصرف شده. ما امید دارم که جوانای سیرو، نسل بعدی سیرو هم یک زمان چنه مثل از اونا امی دست امزی مردم خو ره بیگره، شخصی یک دنه مکتب ره یک نفر جور کنه. همو قسمی که گفتم حاجی صاحب قادر شخصی یک پل ره جور کنه. بله. نظر شما چیه؟ ما در رأس ساختن پل حاجی قادر ما خودم شخصا در رأس ازو بودم. با یک ویدیویی که نمی تقریبا سال منطقه را سیل برده بود، سرکا ره خیلی زیاد خراب کرده بود. همراه انجینیر خالق نجیر یک پلچک یک ساحه را همونجا ما تو بیا میره سیل که چی قدر مصرف می‌بره. ما 2.5، 3 لک روپیه گفتیم مصرف مال. ما داشتیم 1 لک روپیه، همون خیری نمی حاجی قادر، همی برادرایی که اونجا بودن رایی داد به خاطر ترمیم سرک. همی ویدیو ما را حاجی قادر علی دید، خدا او را حفظ کنه. قریبا بلا معطل زنگ زد: کاکا، پلچک نه، پل. او ساحهش محدود بود، چون در نزدیکی زو همی پلی که در به اصطلاح شیله و قول عمومی بود. ما نظر دادم که تو اگر جور مونی سر شیله و قول عمومی جور کن. اینجی این امکانی قدر امکاناتی که مصرف کنی، به نظرم که ایش عبث موره. این یک پلچکای صحیح که ساختش صحیح باز. خب خیر ببینه، نظر ما رو پذیرفت، تقریبا سه برابر مصرف رو به عهده گرفت و اون پول که شما همه وقت از بله شو برو می‌گیرید که بالای 70 لک روپیه اونجا مصرف شد که به یاری خدا روز سوم یا بله روز چهارم ما شاهدی افتتاح، برگزاری افتتاحش هستیم. ما امیدواریم که برادرای عزیز ما در هر جایی که هسته و اگر توان شی برسه برای آبادی منطقه خو تلاش کنه. سیرو هم جایی که از همه لحاظ، هم از دکتر رسیدگی نداره، هم مکتب رسیدگی نداره. جاغوری، بله، ما از مردا به یاد درم که خدا ببخشه رئیس عبدالله خان یک امر یک باغ مکتب در زمان ظاهر شاه گرفته. موسفیدا قصه می‌کرد که از شیرداغ تا جاغوری را کلگی جمع شدن، رفتن که او را لغو کردن. کابل جای رئیس صاحب رفته بود، شو خیلی خدمت کرده بود. رئیس صاحب به این فکر شد که آمده از ما احوال گرفته، خیلی از یا تحویل گرفته بود یا رش خدمت خوب کرده بود. بعد از یک سلسله حرفا باز یا هم روی انداخت که مکتب تو ما خوش نداریم مکتب. گفت رئیس همی تو من من من. باز گفت ما هیچ فکر کنیم که شما به دیدن از ما آمدین، ولی اگه خانه نم بدین کلتان بیاب می‌کردم. ما با چی تلاش کردیم یک باغ مکتب امرش گرفتم، شما دین که لغو کردین. لطفا دیگه نه خواهش کنین. اگر شما جاغوری رو گفتین، جاغوری اولایش هم اون یک وقت، ولی ما در زمان خود ما، دوستایی که اهل فن بود، اهل فرهنگ بود، اونا تلاش می‌کردن مکتب مو ده قسمت سرکی سنگشنده جاغوری، چی، سنگ ماشه، خدا ببخشه قریه‌دار صاحب 24 در زمان ولسوال عبدالله خان بود، زمان ظاهر بود، در دهه 40. مردم فاش می‌داد. باز روز رسید که اولین دعایی کد خدا بخشه پدر از ما کد. او وقتا خو وسایل حمل و نقل نبود. مردم گلا بلو می الاغ و خر و مرکب که چوب یا علف یا بار که میمد از این سنگ ده او سنگ اذیت می‌شد. پس آن یک از سرک هم پالوی مرکب کمی بار گرفته، ما کمی تا کد گفت قریه‌دار صاحب چوب، خدا تو رحمت کنه، پدری تر خدا وقتا وین خوبی بود، خدا تو خیر بیده. کاری کدی که مردم اون از او بعد آستا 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 اینا شما ببینید که جاغوری الحمدلله بیش 60-70 باب مکتبه، داخل و خارج تلاش به این نه که مردم ما به یک جای برسه. الحمدلله تا جای به جای هم رسیده. یک شرایط شاید خوبتر شده. مردم خواهان سواد، خواهان درس، خواهان به اصطلاح مکتب تا یک جای برسه. خدا مهربانه. هر زمان، هر وقت مردم تشنه یک آدم مسلکی است. دیگه امیدواری که امنیت سرتاسری. امیدواری که یک نو حکومتی که فراخوانی که تمام مردم ما، برادر جان عزیز، اونجا سهم داشته باشه دیگه برگزار شود. و امید ازی که مردم بر مشکلات هایش رسیدگی شنه که امروز جاغوری به یک بازتاب خوب رسیده، هم از دست مسافرین خود مداخل چیزی جور نمیشه. واقعا. و همچنین در این ساحه که ما شما میدیم، برادرای سیرون ما تلاش کنن دست از این مردم رو بگیرن. آره. دیگه شب روز ما دعا. ارزگان هم از سیرو خصوصا، شاید در خارج هم همچنین کسایی باشد. چرا؟ منتها اونا هم همو گفته شما که دست از این مردم رو بگیره. یعنی ما شخصا خودم وظیفه انجام دادم حاجی صاحب، مایم صدای از این مردم رو میرسنم. والله. منتها ای که پا همکاری مونه یا نه نه، او دیگه مربوط از من نمیشه. مو فقط اینمی قدر توان داریم، بیشتر از این نه. آ جاوید عزیز، ما که امروز هم دوم می دره ها رو دیدم، اولین بار که اینجا هم دوم، ولی ما نه پیش روی تو از تو تقدیر تشکر نی. اینا مردمی ما، یعنی ما هم برادر نیاز به همکاری داره. ما بازم میگیم که اگر توان همکاری باشه، چی تو، چی ما، چی مسافرین ما، اگر نمنیم جرم کنیم، گناه کنیم. برادر جان، یک به دیگه رسیدگی کنیم، دست یک دیگه بگیریم، مشکلات یک دیگه رفع کنیم. آره. سلامت باشی حاجی صاحب. بری چای بخوری که چای هم شده بخیالیم. مقصد مگه در سیرو چو پیدا نمشه، سعی کو تای چای جوش یک دنه چوی 5 متره ریشته حاجی صاحب. روخ هستی، روخ هستی سلیمانی. باز حاجی صاحب، چای که امی آتش چو و ایترا هیزم امی جوش منه آدم چینه، خیلی مزه‌دار هم است. یعنی سعی کو مگه چو پیدا نمشه، سعی کو. آها، 5 متر فیکس. خدا کنه که دوستان بینگیرن نگیره، به جمع اسراف حساب نکنه. آره. اسراف کردن مصرف زیاد. از یام دگیرش کما داری می رقم دیگه نه؟ نه، دایم نه، واقعا چون پیدا نمیشه خو. اگه دگیرش هم آدم یک دفعه مگه. خب، به هر صورت. آره، گاز نیه واقعا. خب باز خوبه که گاز نیه، این کم چو هسته. این چو ره دیگه. او خو قدر وقت نداره که بر بوټه بری ده تایزی بیلی، نه؟ آره. آره دیگه. نه، بوټه هم یال تره. جوش دیدم ره دیگه. بوټه یال تره دیگه. خو حاجی گای تو در یک جای چی بیشی، ما همینجا یک ویدیو هم 14 رمزی بیگرم برای بیننده که بوگه کالر پیسه را یک دم گم نشده، اینجی کلینیک جور میشه که. چطور کی تخلص یادم مره؟ احمدی. آقای احمدی عزیز، دست درد نکنه با این کار. تشکر، سلامت باشی، جور باشی لالا جان. دیگه اینا پیسه کرایی نه دیگه گم نمیشه، آباد میشه، آباد. انشالله. آها، میشه دو منزله هم داده نه؟ در آتش گر بسوزانی دلم را ای عزیزم، در آتش گر بسوزانی دلم را ای عزیزم، فراموشم شوی ای ها دو ای ها عزیزم. ماما جانی، تا چند دیر باز بازی کنیم؟ هیچ تا می‌زنیم دیگه. خوبه. خوش کم میشه. یک تنوز کم میشه. تا آیی هم گفتم مایه دیگه بخیر. راه تور هم هست، هم غزنی نه. یعنی ما هم نه، سینه تو این بخواد دیشب نو گفته وارد مایره. مایره. مایره باز ده. دیروز در ما زنگ زد. آیی قدی سینه کار زد. اول خر ازی باید برادر. خوب شد از ایران آمدی که اینجا به درد خوردی. خدمت کنی د قومو برار. آره، آره. تا کی ره؟ آره. خیر، امو قدر آدم کار کنه بلده خود خو، یک کمش بلده مردم خو هم کار کنه، نه؟ آره، آره، آره. نه، آدم بیشترش بلده مردم می‌تونه. یعنی واقعا آدم قد مردم خو زیبایه، نه؟ بله. به مردم خو دیگه، خصوصا هم در وطن. آفرین. در وطن ارزش داره. نه، خواهش کنم. تشکر از زحمت‌های شما. خیلی راه دوره، به خدا اگر نه هر روز ماییم. نه، خیلی دوره دیگه. ټایر موتر خلاص ده دیگه، چیز نمانده. خیلی راه دوره. راه هم خراب. دیگه بارندگی هم کم بیش اینجا به نظر برار خراب کده یا نه؟ نه، این طرف کمتر خراب کرد. جاغوری زیاد بارندگی کرد. این هیچ بارندگی نکرده، نه شما؟ آره. نه، کم بارندگی. خو کم بود، از مو خیلی زیاد بود. نه، بارندگی بود. سرگار خراب کرده. اینجا هم کشت و کار یار. انشالله را که همی کار کلینی خلاص شد، نه؟ از او بعد بخیر بخینیم کم کم سری سرک خو کار کنی. توکل به خدا. سرک رو روز کنی که دیگه مردم اذیت نشه. آره. زودتر، زودتر باید. آره، آره. سرک از او بعد اقدام نی بخیره. اول همو ضروریات بگیری، نه؟ آره، آره. نه، خو واقعا زحمت می‌کشین. در این راه دور برار، شاو و روز در این مسیر واقعا راه دور، امکانات نیه، نه؟ مستری هم نیه، واقعا آدم اگه موتر خراب شنه خیلی اذیت میشه. دیگه مو برار این میته زحمت می‌کشی، توکل به خدا دیگه. اگه شد مو خو کوشش مونی البته. با همکاری شما. سلامت باشی. با همکاری دوستا. با همکاری بیننده‌های عزیز. آره. همه حاجی که اینجا بازار نداره متاسفانه. اینمی مینه نقشه بازار هم هسته که صاحب زمین می‌تونه که جای دکانا را انتخاب شده، سودا کنه، اینجا یک بازار جور شنه آینده‌ش. لالا، یاو از کجا آمده؟ یاو یه نزدیک هست. چشمه مشمه چی رقمه؟ کاریزه. نزدیک دیگه. آره. بازم خوبه که آب اینجا نزدیک پیدا میشه. خلاص نکدین؟ نه بیرار، منده تا ولی یال می خلاص میشه. دامن خیلی باغ میشه نه اینجا؟ یا باغ؟ تنگی علما به نظریم. ها؟ یا بله، تنگی علما میشه، شیردال. علما. سیکو باغ سیوره. اینجا یک متر که سیوای زیاد کچه نمیشه. مقصد خوب نیال زیاد شنده. اینه هر رقم میوه، اینیم سیب، اینی امسال بار کده، چند نه اینه که نزدیکی که برسه دیگه. اوش خرمالویه. اینه. خرمالویه به نظر ما. اونه شفتالو. خامه. شفتالویش خامه تانیست. در جاغوری شفتالو خلاص شده. این تانیز نرسه. از این خرمالویه به نظر می‌رسه. از این زیاد کشت کده، اینیش خوب بارم کده. خامه و رنگ شمو رقم. حالا این سیوایش هم خامه. یک لوکس رنگ دره مقصدی. خامه. سیکن یک رنگی دره. نه. خوب تروش است. خوندش اگر هم چوبای از میدان است، نه؟ با او خاطر باید یه سبک تویه. نه میده میشه. سنگینه. بریم. دوتاش چاق خورده بودن. سوزه اینجاش. خوندش اگه آمادم بگیر تویت. سبک نکنه. یعنی سیو چیز کنم. سیو ژاپانیه به نظر من میاد، کو رسته. بیکنم همی آرسه را؟ بیکن. ما بیگر. بریم. بیگر، بیگر، بیگر. مو نمو. خوندش چی شد؟